اسلام آباد پولیس ءَ بلوچستان نیشنل پارٹی، بی این پی، ءِ سروک سردار اختر مینگل ءِ ہلاپ ناشرکاری مقدمہ درج کتگ۔ جوائنٹ سیکرٹری سینیٹ جمیل احمد ءِ مدیت ءَ تھانہ سیکرٹریٹ ءَ سردار اختر مینگل ءَ ہوار شش مردمانی ہلاپ مقدمہ درج کنگ بوتگ۔ مقدمہ ءَ ناشرکاری ءِ دفعہ جنگ بیتگ۔ مقدمہ ءِ متن ءِ ردا اختر مینگل ءَ گوں دگہ پنچ مردماں مسلح بوہان ءَ سینیٹ ءِ ہال ءَ زبردستی پترگ ءِ کوشست کتگ۔ میر جہانزیب مینگل، اختر نواز ءَ مسلح بوہان ءَ سیکورٹی اسٹاف ءَ دھکا داتگ۔ ملزمان ءَ زبردستی سینیٹ ہال ءَ سلاہ ءَ گوں ہوار پترگ ءِ کوشست کتگ۔ اسلام آباد پولیس ءَ بلوچستان نیشنل پارٹی، بی این پی، ءِ سروک سردار اختر مینگل ءِ ہلاپ ناشرکاری مقدمہ درج کتگ۔ جوائنٹ سیکرٹری سینیٹ جمیل احمد ءِ مدیت ءَ تھانہ سیکرٹریٹ ءَ سردار اختر مینگل ءَ ہوار شش مردمانی ہلاپ مقدمہ درج کنگ بوتگ۔ مقدمہ ءَ ناشرکاری ءِ دفعہ جنگ بیتگ۔ مقدمہ ءِ متن ءِ ردا اختر مینگل ءَ گوں دگہ پنچ مردماں مسلح بوہان ءَ سینیٹ ءِ ہال ءَ زبردستی پترگ ءِ کوشست کتگ۔ میر جہانزیب مینگل، اختر نواز ءَ مسلح بوہان ءَ سیکورٹی اسٹاف ءَ دھکا داتگ۔ ملزمان ءَ زبردستی سینیٹ ہال ءَ سلاہ ءَ گوں ہوار پترگ ءِ کوشست کتگ۔